اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسن تے خیر و خیریت نال ہوسن تے اللہ تعالیٰ نے فضل و ایمان وچ ہوسن۔ سفیان جیٹ ٹی وی اپر تساں ویلکم کرنے آں جناب۔ جیڑے نویں بندے آئے ہو ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو شیئر کرے۔ اساں اسپیشلی یو کے نے بھیناں بھرا اور جیڑے جیڑے ملکاں وچ ساڑیاں ویڈیو تکنے نے، اساں انہاں ساریاں نا شکریہ ادا کرنے آں تے اپنی یوٹیوب فیملی نا وی۔ تے جناب اس ویلے اساں ناظرین موجود ہاں منگلا ڈیم، اپنے گراں ڈھانگری بہادر سیر نال آڑے۔ تے آڑے نال جناب کسی ہے، اتھے کسی نال اک لمن ہے۔ تے او بڑا مشہور ہے جناب، گدڑاں آلا لمن، اس نے ناں تو مشہور ہے۔ تے اتھے منگلا ڈیم بننے تو پہلے وی گدڑ ہونے سن، تے اجے وی اتھے گدڑ ہن۔ جلے منگلا ڈیم نا اتھے پانی اچھنا ناظرین، اس وقت اتھے گدڑ موجود ہونے ہن۔ اور او جلے پانی چڑھنا ہووے اور انہاں نے گھراں چ جلے پانی جانا، او گدڑ اتھوں منتقل ہوئی اپر لگے جانے تاکہ پانیاں چوں نکلی جانے، نسی جانے۔ اور جلے منگلا ڈیم نا پانی گھٹنا، الے وی اتھے گدڑ آئی جانے۔ میں کل وی اتھے شامی ٹائم آیا ساں اپنے جناب فصلے نی سیر کرنے تے تکے سن گدڑ اس موڑے بڑنے۔ تے میں آ ناظرین کی دساں اس ویلے کیا پتہ گدڑ موجود ہوسن یا نہیں، کیونکہ دیہاڑی نا ٹائم ہے۔ تے راتی ویسے اتھے گدڑ بسیرا کرنے۔ تے منگلا ڈیم بننے تو پہلے وی اتھے گدڑ ہونے سن۔ تے نال ہی تساں کی اساں دساں جناب، منگلا ڈیم پرانے میرپور وچوں جیڑی سڑک جانی سی جناب میرا سرکار نی دربار اپر، اور نویں میرپور اس ویلے۔ تے اے بڑا ہی شارٹ رستہ ہونا سی، 10 تو 15 منٹاں نا، 10 اک منٹاں نا رستہ اتھوں ہے ڈھانگری شریف بازار تو اتھے۔ تے 15 منٹاں نا اگے رستہ جناب، 5 منٹاں بندہ پار میرپور پجی جانا، نویں میرپور۔ اتنا شارٹ رستہ کہ اسلام گڑھ آلے ریام پلیا تو شارٹ ہے۔ تے ولاگ نال بنتے رہے، نالو نال جیڑے نویں بندے آئے ہو ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو تے ویڈیو شیئر کرے، ولاگ نال بنتے رہے نالو نال۔ تے ہن اساں تساں جناب دسنے آں گدڑاں نا موڑ تے گدڑاں آلا پہاڑ جناب، پہاڑ آکھی کنو یا لمن آکھی کنو، اساں تے اپنی زبان وچ لمن آکھنے آں تے کئی بندے اس کی پاکستان نے پہاڑ وی آکھنے نے اور ساڑی جیڑی پہاڑی زبان ہے اسے لمن ہی آکھنے نے۔ تے ہن تساں ولاگ وی دسنے آں جناب، اے سامنے تکی سکنے ہو فرنٹ کیمرے نال گدڑاں نا موڑ، اور اس نے کول جلی اندر وی دساں تساں کہ گدڑ موجود ہے یا نہیں۔ اس کی گدڑاں آلا موڑ آخنے نے اور اس نے بیک سائیڈ پر تکو اتھے وی موڑ بنتے ہوئے نے، غاراں نیاں بنتیاں گدڑاں نیاں۔ تے اس طرف وی گدڑاں نیاں غاراں بنتیاں، چیک کری سکنے چار پنج۔ تے اساں جلی اک غارہ کول جلنے آں کیونکہ او تھوڑی نیڑے ہے، باقی کافی دور ہن اپر ہن گدڑاں نیاں غاراں۔ اس لمنے وچ ہے ہی گدڑاں نیاں غاراں، تے اس کی تاں تو گدڑاں لمن ہی آخنے یا کیڑی وجہ تو آخنے، تساں کمنٹ کری دسی سکنے ہو۔ جیڑے ساڑے یوٹیوب اپر ویڈیو تکنے ہو، ساڑے بھیناں بھرا، خاص کری ڈھانگری بہادر نے یا بڑے بزرگ۔ تے ہن جلی تساں دسنے آں اساں جناب گدڑاں لمن، تے تکے ناظرین تکی سکنے ہو، میں جائی رہیا اپر گدڑاں لمن تساں دسنے تے۔ تے بہرحال اللہ نہ کرے گدڑ وے، کیونکہ اتھے گدڑ سونے وی ہن، گدڑیاں جیڑیاں اپنے گھراں چ آنے۔ تے رستہ بڑا ہی مشکل ہے، تکی سکنے ہو پہاڑی اپر ہے۔ تے جائی رہیا میں، چڑھی رہیا۔ تے تساں کولوں جلی دسنے آں گدڑاں نی غار۔ تے اے چیک کرو جناب، اے پجی آئے اساں گدڑاں نے گھرے کول۔ اے وچ تکی سکنے ہو کتنی ڈونگھی سرنگ ہے، اندر دسنی نہیں، اور لائٹ وی میں تیز کیتی ہے، پھر وی اے تکی سکنے ہو گدڑاں نے گھر بنتے آ جناب۔ تے اتھے اندر آنے گدڑ ہونے، میں کیمرہ اگے کھڑنا، جے اگر کچھ دسی سکنا تے گدڑ کیا پتہ موجود ہے یا نہیں، اندر تے بڑے دورے جیاں ہی گھر ہے۔ تے اساں تکی تے نہ سکے گدڑ ہے یا نہیں، البتہ کوئی بٹا سٹنے آں، کوئی اگر آواز آئی تے ہوئی سکنا اندر موجود ہوئے گدڑ۔ بٹا ساڑا اگے تک نہیں جائی سکنا، پھر اک وار ٹرائی کرنے آں۔ اوہو، اے نہیں اندر جائی رہیا پتھر۔ بہرحال اس کی گدڑاں آلا لمن آخنے ناظرین۔ تے اس ویلے اتھے موجود ہاں۔ اے نال وی گدڑاں نیاں غاراں بنتیاں، تکی سکنے اوپر ہی۔ تے اس سائیڈ اپر ادھروں او دسنیاں نی، نیچے جاساں دسنا، او کافی اچائی اپر، اتھوں ڈھینے نا وی خطرہ ہووے، کیونکہ لینڈ سلائیڈنگ آلا لمن جیا بنتیا او تکو پتھر۔ تے او نیچے توں میں آیا اپر، تساں دسی دیاں جناب، تساں مارے اسپیشلی۔ اے گدڑاں نی غار بنتی ہوئی ہے۔ تے ہن تساں جلی بیسیکلی ناظرین اپروں وی اک رستہ جانا موٹر سائیکلاں نا، جیڑا پرانے میرپور جانا، اس رستے پر اے ہے کہ او ساڑے باموریاں نے گھراں کولوں اپر جانا سی، تے اپنے سیروں ہوئی کے جانا سی۔ تھلے رستہ جیڑا او ہے میرپور موٹر سائیکلاں آلا، تے گڈیاں آلا رستہ اے ہے جیڑا پرانے میرپور جانا سی۔ تے موٹر سائیکلاں آلا او رستہ پائیدار ہے، کیونکہ اس نے اپر جمپ شمپ کونی، اے کسی وچ ہوئی کے جانا ہوے۔ ساڑے والد صاحب نی دکاناں کولوں مڑی تھلے جاؤ تے کسی گراں کولوں جانا سی اے رستہ تھلے۔ تے اے تکی سکنے او گڈی نے ٹائر وی لگے ہوئے۔ اے نشانی پچھلے سالے نے ٹائر لگے ہوئے نا، اجے وی موجود ہے، کیونکہ اتھا منگلا ڈیم نا پانی آئی گیا۔ تے اتھوں جناب بندے پرانے پار میراں صاحب سرکار نی دربار اور جیڑے مندر انہاں کول اے رستہ جے ٹائر چوئی پار میرپور لگنا سی، کیونکہ آرام نال وی شارٹ راہ، آرام نال 20 تو 25 منٹ لگنے اتھوں پار میرپور ڈھانگری لوکاں جانے ہو۔ تے اے رستہ موجود ہے۔ تے اے پرانے زمانے نا رستہ جناب۔ تے اجے وی گڈیاں شڈیاں جانیاں نے، اور جیڑے ساڑے بھرا منگلا ڈیم کھڈا کی محنت مزدوری کری ریتا بھرنے نا، او وی اس راہ پر جائی کے جناب کیا آخر کھڑنے نو ریتا بھرنے۔ اور کئی ساڑے بھرا پٹھے جیڑے ڈیم اپر کپی کے آنے سن، لوڈراں یا گڈیاں اپروں، او وی اس راہ آنے سن۔ میں آپوں اس راہ اپنے پٹھے شٹھے کھڑنا رہیا ڈیم، منگلا ڈیم وچ۔ اس لے تے سر اپر پٹھے، ساڑی پٹھے ڈبی گئے۔ تے منگلا ڈیم پہنچی گیا سی، انشاءاللہ دوبارہ فصل راہساں جے پٹھے ہوئی گئے تے۔ اے تکو لینڈ سلائیڈنگ نی وجہ توں لمن کتنے رڑی گئے ن، کیا آخنے کہ جیڑے منگلا ڈیم نا پانی آیا نیچے، تے لمن کھڑی گئے ن اپنی زبان وچ، تے دوسرا آخی کنو لینڈ سلائیڈنگ ہوئی ہے۔ تے ماشاءاللہ موسم تکو کتنا پیارا۔ تے اج بارشاں ہونے نی وجہ توں فصلاں وی تکو ماشاءاللہ اے فصل ہے کہ اجے تھوڑے ٹائم ہویا رڑے آں تاں تو نکی نکی ہے ماشاءاللہ۔ بڑی پیاری ہوئی گئی ہے، اور اپنیاں بڈھاں آلیاں فصلاں وی منگلا ڈیم چڑھنے نی وجہ تو بہت پیاریاں ہوئی گئیاں۔ تے چیک کری سکنے ہو، موسم وی بڑا پیارا، اپر جمبل ہوئی گیا جناب، جھڑ پیا سی اج صبح۔ تے اس ویلے بیٹھے ہوئے آں لمنے پر، تکی سکنے ہو اپنی زبانہ چ تساں اگے وی بایا کہ پہاڑ وی کئی لوک آخنے تے کئی لمن وی آخنے۔ تے اس لے اتھے بیٹھے ہوئے آں لمنے کول جناب، تے تساں اگے گدڑاں آلا لمن دسیا۔ تے اے جناب میں آ چلو اک جگہ وے اتھے، اس ناں پیا گدڑاں آلا لمن۔ تے میں آ چلو شغلے شغلے مارے اپنی یوٹیوب فیملی کی دسی چھوڑاں کہ جگہ کس وجہ تو مشہور سی گدڑاں آلا لمن اتھے، کیونکہ گدڑ وغیرہ ہونے سن۔ تے اگر کسے گدڑا نی سمجھ نی، تے سمجھی کنو لومبڑی وغیرہ، کتے نی نما شکل نا ہونا ہوے گدڑ، اس کی گدڑ آخنے۔ تے اتھے گدڑ موجود سن جناب، تے اس کی گدڑاں آلا لمن آخنے۔ تاں امید کرنے آں اج نا ولاگ ساڑے بھیناں بھراواں کی پسند آیا ہوسی۔ ساڑے چینل کی لائک کرو، سبسکرائب کرو، ویڈیو شیئر کرے۔ انشاءاللہ اچھے اچھے ولاگ واسطے ملساں۔ اج تے جسٹ فن واسطے ولاگ بنایا سی، اور تساں میں اے چیز دسی چھوڑاں کہ گدڑاں آلا لمن آخنے تے میں آپے ہسی اچھنی سی۔ تے واقعی اتھے گدڑ ہونے سن، اے گل حقیقت ہے، کیونکہ اساں ماڑا بچپن اتھے اپر ڈھانگری بادل سیر گزریا، اور اساں اتھے تھلے زمین باڑی وی ہے، جتھے اساں کھیتی باڑی کرنے آں، اتھے تکنے رہے اساں گدڑاں کی۔ اے حقیقت گل ہے، 100% اک صحیح گل ہے کہ اتھے گدڑ ہونے سن، اور اس جگہ نا پتہ گدڑاں نی وجہ تو ہی ناں پیا گدڑاں آلا لمن۔ تے اسے تو اپنے بھرا سفیان مہربان کی اجازت دیو۔ اللہ تعالیٰ تساں اپنے فضل و ایمان چ رکھے۔ انشاءاللہ نویں ولاگ نال ملساں، اساں اجازت دیو، خدا حافظ۔